درہبات ءِ شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوشدارگا ئے، وش ءُ سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ شرپداریں چاروکاں، بلوچستان اکیڈمی کیچ ءِ زبان دوستیں سنگتانی شپ ءُ روچ ءِ جہد ءُ جکانسریانی مز ءُ بروردانی نام ایں۔ چونیں چونیں ویل ءُ واقعاتانی گندگ ءَ پد کدی بندات بیتگ، چتو رہ گپتگ، کجا بوتکگی؟ اے توامیں جستانی پسہ وت یک دراجیں کسہے چاگرد کناں۔ پمشکا اے کسانیں نیاد ءِ تہا آ درائیں موسم سیل کنگ نہ باں، بلے چما روچا کہ اے ادارہ جوڑ بیتگ، گوں وتی توامیں جنجال ءُ آدگہ جیڑہاں ابید پہ بلوچی زبان ءَ وتی مہر ءُ دوستی ءِ شرپ ءُ شان ءِ برجاہ دارگ ءِ ہاترا ہر وہدا اولی سرپا اوشتاتگ۔ تاکبند آدینک ہمے مہر ءُ واہگانی چیدگ ءِ نشان دیوک ءُ پیشداروکیں عہدے گوں وتی زند ءُ زمین ءَ۔ بلوچستان اکیڈمی ءِ شنگکاری مجلس آدینک ءِ ہشتمی تاک کہ بلوچی زبان ءِ کوہیں کلات عطا شاد ءِ زند ءُ ازم ءَ نوان کاں۔ شونگال ءَ آدینک ءُ عطا شاد ءِ سرحال ءَ نبشتہ کنت کہ ہمک گپ ءَ گوں گلہ ءَ بندات کنگ شر نہ ایں، بلے ما ہمے سرپد بیں کہ اے زنگے نہ ایں، راستی یے۔ پمیشا گوشنت کہ بلوچی شاعری ءَ اگاں ما نگدکاری ءِ رواج ءُ تب ءَ بچاریں، گڑا سک ناگیگ ایں۔ دنیا ءِ ایدگہ لبزانکاں ابید اے گپ ءِ راستی مارا چہ وتی ہمساہگیں لبزانک اردو ءِ دیم پہ دیمی ءَ گوں ہم رسیت کہ مئے کلاسیک ءَ چہ رند ایں، بلے شاعری ءِ سرا نگدکاری ءِ ہزارانی حساب ءَ کتاب رسیت۔ ہئو، اے راستے کہ آ مزنیں لبزانکے وانوک ءُ نبیسوکے گیشتراں، بلے بلوچی لبزانک ءَ چوشیں سرجمیں کارانی چار کتاب ہم دست نہ کپی۔ مارا شاعری ءِ کتاب دست کپاں، بلے شعرانی سرا چمشانکی کتاب دست نہ کپی۔ پرچا کہ شعر ءَ یا لبزانک ءَ لس وانوک ءَ سر کنگ ءِ کار ءَ نگدکار کاں، آ پہ ساچشت ءُ وانوک ءِ نیام ءَ پہلے جوڑ بی۔ یک غیر شاعریں مردمے ہمک شعر ءَ آ رنگ ءَ دیست نہ کاں، چوش کہ یک لبزانکی مردمے سرپد بیت کاں۔ پمیشا ایشی ہاترا نگدکارے المی ایں۔ بلوچی لبزانک اے پڑا ویران ایں۔ بلکیں من بگشاں رنگراہان انت، گپ وشتر بیت۔ ایشی ءِ مستریں تاوان اے بیت کہ وانوک اصل چیز بزاں ساچشت ءَ سر نہ بیت ءُ آئی ءِ بستار ءَ نہ زانت۔ ہمے رنگ ءَ ہر چیز کہ آسان بی ءُ آئی ءِ دماگ ءِ کیلو ءَ سر بی، ہمائی ءَ شر گوشی۔ اے رنگ ءَ اصل ساچشت گبار اندیم بیت ءُ وتی وانوک ءَ رسانک نہ بیت ءُ بازاری چیز نام کشیت ءُ نامدار بیت۔ وانوک کہ باندا نویسوکے ہم بوت کنت، آ کہ اثر آماچ ایں ہما چیزاں کہ تلگاں، گڑا آ کجا سنگینیں لبزانک ساچت کاں؟ شاعری مروچاں ہما پڑ انت کہ ہر کس ءُ ناکس کئیت ءُ وتا چکاسیت۔ ہرچی دل گوشی نبشتہ کاں، دنیا ءِ گاجیل ءُ گیگانی کنت، نام ءِ دیما شاعر نبیسگ بی، پرچا کہ شعر ءِ چکاسگ ءِ ہچ کیلو نیست۔ اگاں است گڑا کیلو کنوک نیست۔ اینچو گیشی ءُ مچی ءِ تہا شریں شعر ءِ پجار گبار اندیم بوان ایں۔ اگاں کسے ءَ بگوشئے کہ تئی شعر مانگیشتہ، تو نزانئے تو چے نبشتہ کتہ، گڑا پسو ہمے بیت کہ شعر باز مانا داری، تئی پہما کجا کئے؟ ہر کس وتی شعر ءِ اڑاند ءَ ابہام ءِ صفت گوشیت ءُ دیما رو۔ مروچاں بازیں ناپہتگیں شاعراں ابہام وتی اڑتگیں شعرانی اسپر جوڑ کتہ۔ پگر ءُ ہیال نیست، چار سروکیں شاعرانی جوڑشت ءُ درشانداب ءَ دز لبزانی جاگہ ءَ مٹ کاں۔ شعر تئی ناما بی، لبز ہم مزن باں، شعری دروشم ءَ ہوں گرنت۔ ہیال ءَ چکار، شعر تیار، اگاں کسے نہ پہمیت جیڑہے نئیں، بلے باید شاعر وت بزانت کہ آئی ءَ چی گوشگ لوٹتگ ءُ چی گوشتگ۔ ہمے جیڑہ انت کہ مئے چاگرد ءَ اصل ازم ءِ مانا ءُ کرد ءَ کس نہ زانت، انچائیں چیز ءَ شعر گوشاں۔ میان استمانی تک ءَ اگاں شعر ءِ بستار ءَ بچارئے، سنگینیں لبزانک چوشیں چیزاں جاگہ نہ داں۔ نگد ءِ کنگ ءُ سگگ ءَ پہ تیار بوگ اصل ءَ یک کمزانتی ءُ جاہلی یے۔ ما پمیشا بلوچی ءِ جاگیریں شاعر عطا شاد درچتگ ءُ آئی ءِ شاعری پہ نگد ءَ ایر کتگ۔ اے حق اول ہمائی ئیگ انت ءُ مئے عہد آئی ءِ وامداریں، بگندئے کمو وام ہم کم بہ بیت۔ عطا شاد ہما شاعر انت کہ ہر کسے مزنی گوشیت ءُ مزنی زانت، بلے ہما لس وانوک کہ شاعری ءِ وانگ ءِ حب ءُ واہگ ءَ داری، شئیر ءَ مانائی دئیگ لوٹیت، عطا ءَ پجارگ لوٹیت کہ عطا مزن انت، چون مزن انت۔ آئی ءَ مزنیں شاعری کتگ، چتو کتگ، گڑا اے رنگیں کلیں گپ ءُ جستاں آئی ءَ نگدی باوست ڈست کننت۔ پدا دومی ما ہما نگد ءِ ڈکال ءَ کم کنگ لوٹیں کہ پہ نوک پٹ ءُ پولکار ءُ وانوکے کہ عطا ءَ وانگ لوٹی، عطا ءِ سرا کار کنگ لوٹیت، آئی ءَ پہ کمکے بوت بکن۔ بلوچی لبزانک ءَ ہچ شاعر ءِ شاعری ءِ سرجمیں نگدی کتاب چاپ نہ بوتگ۔ انون ءَ اے آر داد ءَ بزرگیں آزمان ءِ نام ءَ عطا شاد ءِ شاعری ءِ سرا کسانیں کتابے نبیستگ ءُ چاپ بوتگ۔ اے ردا کسانیں واقعاتے کہ یک روچے مئے گورا تربت یونیورسٹی ءِ مکتبی ات کہ ما وتی ایم اے مقالہ تھیسز ءَ عطا شاد ءِ شاعری گچین کتگ۔ نوں منا پٹ ءُ پول کنگی انت کہ عطا شاد ءِ سرا ہر وڑیں کتابے، تاکے، نبشتانکے، کجام ہم رنگ ءِ نکانے چنگ ءُ نزارگی انت۔ اے ردا منا کمک پکار انت۔ گڑا ما پٹ ءُ پول بنا کت، کلیں کتابجاہاں رپتیں، پبلک لائبریری، یونیورسٹی ءِ کتابجاہ، بلوچی ڈیپارٹمنٹ ءُ بلوچستان اکیڈمی ءِ کتابجاہ درست یک یک کتاں۔ اے ردا سرجمیں کتاب دل ءَ بلین ءُ بزرگیں آزمان اتنت، بلوچی ماہتاک ءِ عطا نمبری ات ءُ اردو ءِ دستگیر شبیہ شاد ہوار اتاں۔ لہتے نبشتانک اتاں کہ جتائیں وہداں جتائیں تاکاں چاپ بوتگ اتاں۔ اے کلیں کتاب ءُ نبشتانک ءُ تاک پہ بنی ارزشت ءَ ستا کرزاں، بلے اے آر داد ءَ چہ گیش کمک رست کہ ہورتیں کارے کتگ کہ عطا ءِ پہمگ ءَ کمک کناں۔ آ دگہ 80 درسد نبشتانک گیش توسیپی اتاں کہ نہ عطا ءَ مزن کت کناں نہ کہ کسان۔ گڑا ما اے گپ ءَ اجکہ بوتیں کہ مئے شاعری ءِ جہل برز ءَ عطا شاد ایں، بلے عطا ءِ سرا پنچ شریں نگدی نبشتانک دست نہ کپیت کہ عطا ءِ شاعری ءِ بالاد مئے ہیالاں گیش ءُ توانا بہ کنت۔ گڑا ما دل ءَ کت کہ اے رندی بلوچستان اکیڈمی ءِ تاکبند آدینک ءَ عطا شاد ءِ شاعری ءِ نگدکاری ءِ سرا کنیں، بگندئے لہتے نوکیں نگدی نبشتانکانی گچین دیما اتک بکنت ءُ عطا شاد گیر آرگ بہ بیت۔ آدینک مجلس ءِ باسکاں اے بابت ءَ شور یک کت ءُ اے ردا کار بنا کو، بلے مارا دگہ یک زبہر آماچی ءَ گور جت کہ مئے کرا سرجمیں نگدکار نیست، بزاں فل ٹائم نگدکارے بہ بیت، شئیر وانیت ءُ نگدی چمشانک داں۔ پمیشا مئے اے کار گرانی ءِ ہمراہی ءَ رلت ہم۔ مئے مردم لبزانکار نبشتہ کنگ ءَ سک سستاں، ما وت نزانیں ایشی ءِ بنکی سبب چی انت۔ بے علمی ءُ نوانگ انت، ترس ءُ احساس کمتری انت، تعصب انت، یا شئیر ءَ نزاننت، یا مئے مردماں زند ءِ جنجالاں انچو پیڑتا کہ آہاں پہ لبزانک ءَ وہد نیست یا آ دلپروشاں۔ چیزے پہ نزانتکاری ہچ نہ گوشی، چیزے پہ زانت بے چڑکہ انت۔ واجہ بیگ محمد بیگل جاگے نبشتہ کنت کہ شریں شئیر ءِ قدر ءَ دو چیز ایرماد کن۔ یکے ناسرپد ءِ مپتیں توسیپ ءُ دومی سخنزانت ءِ ناروائیں خاموشی۔ من گوشاں کہ بندرا نابزانت میاری نہ انت کہ نابزانتے سرپد نہ انت۔ اصلا میاربار سخنزانت انت کہ شئیر ءِ مزنی ءَ زانت ءُ ماریت، بلے ہچ نہ گوشی۔ نوں مئے ہم جیڑہ ہمیش انت۔ ما اے تاک ءِ بابت ءَ بازیں سنگت ءُ استاداں گوں گپ ءُ باوست کتگ، نبشتانک ءِ نبیسگ ءِ گوشتگ ءُ سرسوج لوٹتگ، گڑا ہمے شور بازا چہ دئیگ بوت، یکے ہمیش کہ اے تاک ءَ ایوکا عطا ءِ شاعری ءَ مکنئے، بلکیں عطا ءِ سرجمیں ازم ءِ سرا بکنئے۔ نکان ہم شرتر دست کپیت ءُ مستر ہم بیت۔ دومی ہمے کہ کوہنیں کلیں نبشتانک چنگ ءُ نزارگ بباں، جوانیں سوج تاں، بلے ما پدا جیڑت کہ عطا ءِ شاعری ہم اینچو کسان نہ انت کہ آئی ءَ پہ یک کتابے ءِ کچ ءَ نوکیں نبشتانک شوہازگ ءُ نبیسگ مہ بیت۔ برے برے دل ءَ اتکگ کہ واجہاں راست گوشتگ کہ آہانی سرا گوستہ بوتگ۔ پدا مئے جاہلی ءِ مستریں سوبے ہمیش ات کہ ایوک عطا شاد ءِ شاعری نگدی نبشتانکانی نوکیں گچینیں کتابی تہا برسی، پہ وانوک ءُ پولکار ہر دکاں پہ آسراتی یے بیت ءُ عطا ءِ شاعری ءَ پہ ٹیکی یے۔ اے گچین ءِ تہا ما نبشتانک سئے بہر ءَ کتگاں، یک بہرے ہما نبشتانکانی انت کہ عطا ءِ سرجمیں شاعری ءُ شعری ازم ءِ سرا گپ بوہگا انت ءُ دومی بہر ءِ نبشتانک ایوک عطا ءِ شاعری ءِ تہری سرا نویسگ بوتگ انت ءُ سیمی بہر ءَ یک لچہ یے گچین کنگ بوتگ، آئی سرا گپ بوہگا انت ءُ ما چیزے لچہ ہم ہوار کتگ انت کہ وانوکاں پہ آسانی بہ بیت۔ کہ آہاں دیم پہ دیم کت بکننت، دانکہ لچہانی نگد و چمشانک پہ آہاں گیش مانا بدارنت۔ اے گچین ءَ پنچ چاپ بوتگیں نبشتانک ہم ہوار کنگ بوتگاں۔ اے گچین ءَ اگاں شمارا نزوری و کمی یے گندگ بیت، گڑا ما چہ وتی وانوک و نبشتہ کاراں پہلی لوٹیں۔ یکے مئے نکان ءِ کمی بوتہ و دومی مئے وہد ءِ کمی، پرچا کہ آدینک ششماہی تاکے، سالے دو تاک الم چاپ بوہگی انت کہ پہ بلوچی لبزانک ءَ سک کم انت۔ آدینک ءِ اے عطا تاک ءِ جار ما 8 ماہ پیسر سوشل میڈیا و رسانکدر و دگہ وسیلگ ءَ چہ شنگ کنگ بوتگ ءُ اے مدت ءَ مارا ہرچ نکانے کہ دست کپتہ، آ کل اے تاک ءَ ہوار۔ منتوار۔ بلوچی سبز و میزران۔